ሃራይ ከመይ ቀንኹም እዚ ደይ ስሪ ወይ ከዓ ሳልሳይ መዓልቲ ናይ ፎቶሾፕ ትምህርቲ ብትግርኛ እዩ። ስለዚ ሕጂ ኸ ትማሊ ብዛዕባ ሌየርስ ርኢና ነርና፣ ብዛዕባ ሌየር ከመይ ገርና ቀፀላታት ከመይ ነትሕሶ ገለ ፈሊጥና ነርና ትማሊ። ስለዚ ሎ መዓልቲ ብዛዕባ እንታይ ክንርኢና እንተልና ብዛዕባ ሰሌክሽን፣ ሰሌክሽን ማለት እንታይ ማለት እዩ፣ ከመይ ገርና ሰሌክት ክንገብር ንኽእል ገለ ክንርኢና ማለት እዩ። ስለዚ ፋይል ኦፐን ክብለ ደይ ስሪ ካእት እዛ ስእሊ ከእትወ ኦኬ። እዛ ንሪኣ ዘለና ስእሊ ናይ ሓንቲ ሞዴል እንታይ ና ደሊና ዘለና፣ ነዛ ጓል በይና ኣትሪፍና ነቲ ብድሕርያ ዘሎ ባክግራውንድ ካልእ ሕብሪ ጌርና ባክግራውንድ ክንቀይረላ ደሊና ኣለና። ስለዚ ከምዚ ዓይነት ክንገብር እንተደሊና ብኸመይና ክንገብሮ ንኽእል ማለት እዩ። ስለዚ ናብዚ ክንመፅእ እንተደሊና ናብ ሰሌክሽን ኢና ንመፅእ ማለት እዩ። ሰሌክሽን እንታይ ማለት እዩ እንተልና ንሓደ ቦታ ነቲ ዘድልየካ ጥራይ ቦታ ሰሌክት ትገብሮ ሞ ንዑ እንተደሊኻ ነቲ ሰሌክት ዝገበርካዮ ሽዑ እንተደሊኻ ትድምስሶ፣ እንተደሊኻ ሕብሪ ትቕይረሉ፣ እንተደሊኻ ዝኾነ ነገር ዝደለኻዮ ዝሓሰብካዮ ክትገብሮ ትኽእል ማለት እዩ። ንኣብነት ኣብዚ ሰሌክሽን ቱልስ ዝተፈላለዩ ዓይነት ሰሌክሽን ቱልስ ኣለውና። በዚ ንሪኦም ዘለና ቱልስ ካብዚ ጀሚርና ማርኪ ቱል ዝበሃሉ ክሳብ ማግኔቲክ ቱል ኣለና፣ ላሶ ቱል ዝበሃል ኣለና፣ ካልእ ኣለና። ኣብዚ ግን እንታይ ኣለና ቀንዲ ኪክ ሰሌክሽን ቱል ዝበሃል ኣለና። እዚ ኪክ ሰሌክሽን ቱል ኢና ሎ መዓልቲ ክርአ ማለት እዩ። ስለዚ እንታይ ኢና ክንገብር ዘለና ዘለና ኣብዚ ኪክ ሰሌክሽን ቱል ንዓ ክሊክ ምስ ገበርናያ ኣብዚ ምርጫታት ኣለና። ንሕጂ እዛ ቀዳመይቲ ደላ ንሪኣ ዘለና ሳ ክሊክ ክንገብር ኢና። ቀዳመይቲ ደላ ክሊክ ምስ ገበርናያ እንታይ ኣ ክትገብረለና ኣብዚ መፅኣትና ኣላ ንሪኣ ኣለና፣ ግን ሰሌክት ዝኾነ ኣይገበርናን ዘለና። ስለዚ ክሊክ ጌርና ሒዝና ከይፈነና ነቲ ዘለናዮ ቦታ ጌርና ሰሌክት ንገብሮ ንሪኢ ኣለና ዶ ልክዕ ፃፀ ድመስሉ ዝንቀሳቀሱ ነገራት ኣብዚ ንርኢ ኣለና ምስለኒ። እዚኦም እንታይ ኮይኖም ኣለዉ ማለት ልና እዚ ቦታ እዚ ካብኦም ንውሽጢ ዘሎ ሰሌክት ኮይኑ ተመሪፁ ኣለዎ ማለት እዩ። ንኣብነት ኬድና ሕጂ ዚ ኣብዚ ኣጃስትመንት ክኸይደ ንሪኢ ኣለና። እዚ ኣጃስትመንት ክሊክ ገይረ ሕብሪ ንኣብነት ካብዚ ዝኾነ እንተቀይረ ንርአዮ ንሳ ገፃ ጥራይነት ኣጓል ሕብሪ ይቕይረላ ኣለኹ ማለት እዩ። ብዛዕባ እዚ ሕብሪ ገለመልታት ክንሪኦ ስለዝኮና ብዙሕ ናይ ሕጂ ኣይጨነቕሉ። ኦኬ ስለዚ እንታይ ዳ ደሊና ኣለና ኣብዚ ሰሌክሽን። ስለዚ ሰሌክሽን ክንገብር ከለና እንታይ ዳ ንገብር ኣለና ክንፈልጥ ኣለና ማለት እዩ። ንኣብነት ሰሌክት ገይራያ ከለኹ ደሊት እንተገይረ ንርኣያ እንታይ ክትገብር እያ ደሊት ክትገብረለያ ማለት እዩ። ንሪኢ ኣለና ዶ ደሊት ገይራ ትላ። ስለዚ እንታይ ና ንገብር ዘለና ክንፈልጥ ኣለና ሰሌክት ምስ ገበርና ማለት እዩ። ትግ ኣሎ ሕጂ ነዚ ሰሌክት ንገብሮ ዘለና ነገር ከዓ ብኸመይና ሰሌክት ንገብሮ ከዓ ፍሊጥና ኣለና ብሰሌክሽን ቱልስ። ካብዚኦም እታ ፊክ ሰሌክሽን ትበሃል ተጠቂምና ሰሌክት ጌርና ኣለና። ሳልሳይ ነገር ግን እንታይ ኣላ ክንፈልጣ ዘላትና ነገር እንተልና ንኣብነት እዚኦም እዚ ሰሌክት ጌርናዮ ዘለና ነገር ዳጓል ንኣብነት ሰሌክት ጌርናዮ ኣለና ንበል ድሓን እሳ ክቕፅለልኩም ኮንትሮል ዲ። ኮንትሮል ዲ ማለት ከዓ ሰሌክሽን ዘሎ እለይለይ ማለት እዩ። ንኣብነት ንብሙሉእ ኣነዚኣ ብሓንሳብ ሕብሪ ክትቀይረላ ሓሲብካ እንተለካ እዚኣ ከምዘላታ ሰሌክትድ ኮይና ከላ ከድካ ሕብሪ ክትቀይር እንተፈቲንካ እንታይ እያ ትገብርና ነዚአን ሰሌክት ኮይነን ዘለዋ በይነን ያ ሕብሪ ትቅይረ ኣለን። ንብምሉእ ብሓንሳብ ሕብሪ ክትቀይረሉ እንተደሊካ ግን ነዚ ሰሌክሽን ዘሎ ዲሰሌክት ክትገብሮ ኣለካ። ዲሰሌክት ማለት ሰሌክሽን ኣትፈለይ ማለት እዩ። ስለዚ ብከመይ ክንገብሮ ንክእል እንተልና ሓደ ራይት ክሊክ ጌርካ ኣብዚ ማለት እዩ ራይት ክሊክ ጌርካ ዲሰሌክት ክትብላ ትኽእል ኢካ። ካልእ ኣማራፂ ሰሌክት ዝብል ዘሎ ብዝለዓ ንሪኢ ኣለና ከድና ዲሰሌክት ክትብላ ትኽእል ኢኻ። እንተደሊኻ ከዓ ከም ሾርትካት ከዓ ኮንትሮል ፕላስ ዲ ኮንትሮል ሒዝካ ከይፈነኻ ዲ ኣነ ከማ ክገብር ኮንትሮል ሒዘ ኣለኹ ፕላስ ዲ ንሪኢ ኣለና ዶ ዲሰሌክት ኮይና ማለት እዩ። ስለዚ ኣብ ኣጃስትመንት ንኣብነት ከይደ ሕጂ ከለር እንተ ሕብሪ ቀይረላ እንታይ እያ ትገብር ንብምሉእ ስእሊ ሕብሪ ትቕይረሉ ኣላ ማለት እዩ። ርዶ ኣሎ ኦኬ። ስለዚ ተረዲእና ክኸውን ተስፋ ገብር። ስለዚ ሰሌክት ክገብር እየ ኪክ ሰሌክሽን ቱል ነዚኣ ባክግራውንድ ክንቀይረላ ደሊና ኣለና ሰሌክት ክገብር እየ ከንእሳ እየ ኪክ ሰሌክሽን ቱል ቁርብ ከንእሳ እየ ፊት ክብለ እየ ሰሌክሽን ቱል ሰሌክት ጌይረ ኣለኹ ንርኣያ ስለዚ ርኢናይ ኣለና ሰሌክት ጌይረ ኣለኹ ፅቡቅቲ ኮይና ትለይክ ትብሉ ተስፋ ገብር። ኦኬ ስለዚ ሰሌክት ኮይና ኣላ ድሕሪኡ እንታይ ክገብር እየ ነዛ ሰሌክት ኮይና ደላ ነዚ ባክግራውንድ ክቀይረላ ደሊየ ስለ ዘለኹ እየ። ኦኬ ስለዚ ሕጂ ንኣብነት ደሊት እንተገይረያ እንታይ ትገብር ወይ ዝኾነ ሕብሪ እንተቀይረ ከምታ ኣንቶ ዝተባሃልናያ ንዓ ጥራይ ሕብሪ ትቕይረላ ደላ ነሳ ሰሌክት ኮይና ደላ
أنا جن أنت عارف ليه دلهو أنت عارف ليه دلهو أنا جن نزيب background زي كدم سوسوي كا cut for ليه دلهو سلاز ما جمر تاخ جبر عدل لأن أنت أبزي background ناتي أبتا layer تمال بزعوا layer رينا نير ناينا سلاز أبتا layer خير مو تا background ترينا أبزاقوني مفتح تمثل نجار اللاتا مفتحت مثل نجار دلاتا انت انتلنا لوكد كوينو لو تعطي لو زي مالتي دوغنا نجار تكبرو اي تخلنيها نسيل مالتي لازم تعرج لازم لو رايت كليك جرنا ويكا دبل كليك نجبر ده دبل كليك نجبر امو ابزي دبل كليك نجبرنا زي لاير زيرو غليلا دوغنا نيم مثلنا هنكيرو نخلينا نزي تبلنا انا غنا يدلو هند لو سلاز اوكي هبلاي اوكي مسولين ريا تا نجار لانتلنا تي زنبره مفتح اتفي اتو مالتي سلازي زي اختفى لو زي اختو صعبنا لذي كوم سكونه نمنتايو غلب زح قداسي كونه نحجي انت اللي هم كن اب قصالي كن معرون خلينا دحريو ابزي دليت نام انت غير حجين رايا دليت غير لو انت غير اغن انتلنا نتي زنبره سلك زغبر كو ادم سي ساتو مهناتون هو سلك غير امبر نزي كون كو سلك غير زي حجه تردانا لو ازي انت حساسيتي كنفلت لنا بزعبه سلكشن دبلكم مالتي سلازي كنترول زد كبلا ويكا اديت لنا ستيب باكوارد نبلا ملسنا مالتي دهرين ديا دليل لو خدا نزي سلكت اوكي غير يالو غنت حدا يخدم سس دليل لو سلاز نعو سلكت كوبرو لنا مالتي نعو سلكت كوبرو تهلي نحجي كيده بزي كيده سلكت كوبرو خلي نز غيره بز خجمر خلي نز يادي سلكت غيره كنترول دي غيره بز هيده دي سلكت غيره نعو خدم سس لنا مالتي ريال لنا مش دوخنا كن انا انت دليل لو خو لك زي انيرا سلكت كوبرو كو نزح هذا سلكت قبل اللي دليل سلسلة له زي حج دليل تجريان رأي سعر الله تاني عن تويز قبل كاملك حج أبكن دخلنا سلكشنا كنا خنكيران وعل ده قبل نخلينا سؤال لما نقدر أبزي رايت كليك نقبل مو سلكت إنفرس بلا لنا بلنا سلكت إنفرس مالك نتي سلكت زي قبل كور الله سلكت قبل يا نتجري الله خا أي تقبل يا ما هنات إنفرس مالك بغيار كيرلين بلا لنا مالك لازم إنفرس تليا سلكت جرا الله شو اسك دليل كقبله تغيرا نتي باكراوند بملو اتفي اتلي شعو كنترول دي يقبر دي سلكت يقبر شعو دي اللوخ بزين ريالنا ريدس بلني باكراوند كم تسخل مالت فايل إلي اوپن إلي إميج باكراوند إميج تالينا دخونا هنم تسنخل نحجي قنتا دلي اللوخو ابزي لايرس نمزامو زا لايرس ابا نمزامو ابزيا طغاتا دلي دلنا نيو تبل نعا بغدا ماي كوبي نقبر نزيا كليك غيرنا كوبي حيزنا يا هم نغير رينا نيرنا نحجي قنا عاد راي بينا كليك نقبرا كليك مزقبرنا ابزي لاير كتقبر لنا ريالنا لير كبر لنا شعو اوكي صح حمزلاتو ابي كغيره شعو ابزي بمسا ابزيان بدلنا نزيا كليك غيرنا زيانتا تبال نتلنا بينت باكيت تول تبال ازلاتنا ريالنا دو بينت باكيت تول نعا كليك نقبرامو شعو كابزي حبر دست بلنا نمرت ابز قدام يطلع له يترلا نعا كليك غيرنا حبرنا منت سماوي نمرت هزز بلا سماوي مريص الله اوكي قبل كما هنا الله شعو تا بينت باكيت كذا كلا ساغيره مريص خلهو زياها ابزان نيو كليك وين اخلا ابزي كليك يقبر كليك مزقبر كون رايا شو انه بملاتا انت غيرات الله سماوي حبري هباتا الله مال دهري نزا حبري تن لايرز كن زرانيو تحت غبر على النزيا ماناتو زي بلا على خطر الراس لزلوا لازم نزيا كليك يرح زيان لعل انت غيده لا تقبر ماناتو نتا سئلي بلا على تمسا سلازغنا اكراوند كير الله ماناتو نزا سلازيا كما يتبطر سلازو هون غيركم كتكيرو تقول مالتي زي بيزكس ويكا مسرتاوي تمرتناي فوتوشوب يو كابز بزبل زخن مارمس اندلخا كونتاكت بورني كن مارن خلينا مالتي سلازي جابا سيليكشن تولز تردينا خون تسفا غبر غنلي